السلام علیکم ماما۔ وعلیکم السلام سائیں۔ ماما، کیا چلدا پئے؟ اے اسیں کراچی ویندے پیوں سائیں۔ نہ کر۔ چھوڑی ویندوں تہاݙا شہر۔ کیوں؟ بس یار۔ وجہ؟ سڑ ڳیوں تساں۔ سڑݨ دی وجہ ہوندی رہندی، ایویں تاں کائنی ہوندا رہندا۔ سڑݨ دی وجہ اے ہے جو اتھاں نہ کوئی کم ہے، نہ کوئی کاروبار ہے۔ اچھا۔ نہ کوئی کیا موچی لکھے نے؟ اچھا۔ اے ولا ویندے پیوں، سڄݨاں کوں پیٹیاں ݙیسوں۔ ہائے۔ سڄݨ نہیں کھوسن، آپ ہی کھمسوں۔ ٹھیک ہے۔ ہاں۔ ولا میں، اچھا چلو ٹھیک ہے، ڈھولا حسن تاں یعنی کہ روزی دے قابل کائنی، شاری میں آہدا پئی 3000 روپے ݙیہاڑی چیندا پئے اے شخص تے قابل کائنی۔ تے میکوں اے ݙس، چپ، توں میکوں اے ݙس، جنہیں سڄݨیں کوں توں امب کھویندا پئی، اے سڄݨ منیسن سی امب؟ سائیں، ایویں منیسن جو بس ہݨ کیا آکھوں جو۔ او ݙس جا۔ چم چم تے منیسن۔ اے مطلوب کیا کھڑے؟ ہائے، مزے۔ ہاں، مطلوب کیا سچ آہدا کھڑے؟ سڄݨ سڄݨ ہوندے نا۔ ہاں؟ سڄݨیں کوں منویندا پئے، چھوہارے کھا تے۔ اچھا، سڄݨ چھوہارے کھا تے۔ ٻیا کوئی تاں نہیں؟ نہیں، نہیں، پروٹوکول ہووݨا چاہیدا نا۔ ہاں۔ اے نہ ہووے جو اساں پڄوں تے لتھے ہوں۔ ہاں۔ ہاں، فائدہ توں ہیندے تے باسی بھائی۔ ہیندے تے باسی۔ نہ، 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 میکوں اے، ہیلو۔ نہ، میکوں اے ݙس، مہینے کیتے ویندا پئی، ݙو ݙیہاڑے کیتے ویندا پئی، یا پکا؟ امب ݙیوݨ ویندے پیوں سی، امب ݙتی تے ولا ملے ہم سوں۔ اچھا۔ سڄݨ جو تھئے۔ سڄݨ کھاوݨ دے ݙا دے ہن یا؟ سائیں، جیویں امب سوہݨے تے جیویں سڄݨ سوہݨے۔ اچھا۔ رمضان بھی اے ٻیا کجھ آہدا ٻیٹھے۔ او آکھے ٻیٹھا۔ رات تھئی تے سویرے ولا اتھائیں۔ رات تھی؟ ہاں، سویرے تھی۔ اچھا، کیا تے ویندا پئی؟ پاݨی تے۔ پاݨی والے جہاز تے۔ کیا تے اوئے؟ او تیرا کیا تے؟ بس چھوڑ۔ ایں نہ کر توں، ماما تھیسی۔ ایں نہ کر۔ اے کیا تھیسی؟ ݙاݙا تھیسی۔ ݙاݙا تھیسی، رات پیسے تے سویلے کیویں ولسے؟ پہلی ڳالھ تاں اے ہے نا۔ ہاں۔ جدا کہیں ہووے۔ اچھا۔ نہ، ہاں جی، او تے چلو امب سڄݨیں کنے پٹھیندا پئے ماما۔ سویل دی توں بوتل ساکوں ݙکھا تے کھڑی، جد تیݙے کسے جاݨا آوݨے نے کیا؟ نہیں کھلیندا۔ تیݙی تقریر چلدی پئی ہی واسطے۔ اوکوں ڳالھ بھل ڳیا، کھولݨ وی۔ کھولݨ ڳالھ بھل ڳئی ہے۔ مطلب ڳالھ نہیں بھلی۔ ہاں۔ پہلے تقریر کر کے۔ نہ سی، ہیلو۔ او آہدے چھانڈی تھی، او تے ولا کھلیندا۔ نہ، ایہا ڳالھ ہے، ایہا گلاس چینج لو تے بوتل چینج لو ہے۔ ہاں؟ ٹھیک ہے۔ جلے چاہ پیتے سے تو آکھے سے نا، اولا بوتل پی لیندے۔ اچھا، ہاں۔ توں چاہ پہلے آکھی ٻیٹھا میں۔ نہ، اے آرڈر ݙے تے ولا بعد تک آکھی چاہ پی دو۔ میں ہک آکھی ٻیٹھا، ولا ترے آکھی۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ توں کیا کرنا بڑی وی؟ میں کلھے پیواں ولا چاہ۔ ہاں؟ واہ بھئی، چینل تیݙا کتھاں پڄا ودے؟ 350 سبسکرائب، ٹھیک ہے، واچ ٹائم مکمل ہے۔ لو جی، اے یوٹیوب والی لڑکا ہے سئیں، محمد رمضان دا بیٹا ہے۔ اے رمضان احمد ہے سئیں۔ ٻیا کیا حال ہے ماما؟ بوتل اسی رکھی ہے سی۔ نہ پلیسیں تاں بوتل کھس گھنسوں نے۔ ہاں؟ ڈھولی اپݨا ہے۔ شک والی ڳالھ ہے۔ ہاں، ڈھولا اپݨا۔ ہاں، ڈھولا اپݨا ہے۔ ڈھولا اپݨا ہے۔ ایویں؟ ڈھول ڈھولے۔ ڈھول ڈھولے۔ ابا وطن جیڑھا نا، وطن جائیں ڄمدے بندہ نا، ہاں۔ او بھلدا ہی نہیں۔ بھلدا نہیں۔ جتھ امریکہ ڳیا، ہݨ او اڳتے ونڄ پیا، پر اے بھلسے کائنا، ڈھول حسن نہ بھلسی بھائی۔ ڈھول حسن ویسے کہ کوئی دراصل ڳالھ اے ہے، جیڑھا بندہ جتھوں دا ہے نا، اوکوں اپݨا وطن یاد آندے۔ نہیں بھلدا۔ ہاں؟ صحیح ڳالھ ہے۔ اے پکی ڳالھ ہے۔ ایں ڳالھ جو خالی ڈھول چارا جتھاں ڄائے ڄپڑے کھیݙے، ہاں۔ او جیڑھا نا علاقہ کوں بھمتے۔ ٹھیک، ٹھیک۔ واہ، ہک ہک آکھے، ہاں۔ ہک ہک ڳلی یاد آندی ہے۔ جی سائیں؟ مٹی دی خوشبو ہوندی ہے نا سائیں۔ ہاں، مٹی، وطن دی مٹی دی خوشبو ہوندی ہے۔ پردیس قسمت کو، وطن کو یاد کیا کرنا، ہاں۔ جہاں پہ درد حاکم ہو، وہاں فریاد کیا کرنا۔ واہ، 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 اے ڳالھ وی ٹھیک ہے۔